بلوچستان ءِ دمگ گوگدان ءَ آل مکران مرحوم لالا عبدالمجید گلزار والی بال ٹورنامنٹ ءِ بنگیجی بوت۔ اے ٹورنامنٹ ءَ پنجگور ءُ گوادر ءَ ہوار 20 ٹیمانی لیب بیت۔ مرچی شاہین تپ ءُ ڈنک ٹیم دیم پہ دیم بوتاں ءُ لیب ءِ جوانیں مقابلہ بوت ءُ اے لیب ڈنک ٹیم ءَ باج برت۔ اے ساعت ءَ ٹورنامنٹ آرگنائزر سعید جان ءُ مہمان ہاس والی بال ایسوسی ایشن کیچ ءِ کارمستر ظریف رند ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ درستاں چہ پیسر ما میڈیا ءِ شمئے شکرگزار ایں کہ شما ہرچ لیب ءَ، ہرچ لیبی مراگش ءَ کائے مارا کوریج دیئے، ما شمئے ایز ایسوسی ایشن ءِ صدر، ما شمئے انتہائی مشکور ممنون آں۔ وجہ ادا اشیں کہ جب 2 سال منی پورا بوگاں ایسوسی ایشن من سنبھالتا، سرکار نیمگا چوشیں خاصیں تاوان من گندگا نیاں۔ ما اسپیشلی واجہ شیرجان دشتی صاحب ءِ انتہائی مشکور ممنون ایں کہ آ ہر وقت ہمے لیب مستریں سپورٹر تو گوشت کنے والی بال ءِ کستے مئے واجہ شیرجان دشتی صاحب ایں کہ آ مارا شریں وڑیا سپورٹ کنگا ایں۔ اور والی بال واحد ایسوسی ایشن ایں مئے والی بال ءِ کہ ہر چیز کہ ہستاں، ساؤنڈ سسٹم، جنریٹر یا تمبو، نیٹ وغیرہ، یہ ہر چیز سامان ہستیں تو گوشت کنے کہ والی بال واحد ایسوسی ایشن ایں کہ آئی وتی گام، دگہ ہچ ایسوسی ایشن ءِ کرا اے وڑیں سامان سہولت نیستاں۔ علاوہ والی بال ءَ کہ والی بال ءَ وتی سجیں چیز وتی واک کتگ۔ مئے کوشش ہمے بوتا کہ ما مردماں گیشتر چہ گیشتر کمپنسیٹ بکنیں، سہولت بدیں، دانکہ آ انچو دور چہ دشت ءَ، چہ تمپ ءَ، مند ءَ، بلیدہ ءَ لیب چارگ ءَ کایاں، آ کم سے کم تکلیف بہ باں۔ اور دومی ما اسٹیڈیم ءِ کستیں، چار اسٹیڈیم ءِ ڈیمانڈ کتگ ءَ، انچو پیسرا ناصر آباد ٹورنامنٹ ءَ یا تربت ءَ بوتگاں، ما گوشتگاں مارا چار اسٹیڈیم اشد کستے ضرورت ایں والی بال واسطہ۔ تو یکے کستے مئے پی ایس ڈی پی ءَ منظور بوتا۔ ما بے حد شکرگزار ایں وتی گوار مینا مجید ءِ، ظہور بلیدی صاحب ءِ کہ مئے یک اسٹیڈیم ءِ کسے مئے پی ایس ڈی پی ءَ منظور بوتا تربت ءِ واسطہ۔ مئے سے اسٹیڈیم مارا ہنگل لوٹی، یکے ناصر آباد ءَ، یکے تمپ ءَ، یکے دشت ءَ، کہ ما کوشش مئے ہمشیں کہ شائقین والی بال کہ ہستاں، آں ما زیادہ سے زیادہ سہولت بدیں، نہ کہ آ شریں وڑیا بننداں تو لیبا بچاراں، وتی شوقا پورا بکناں۔ او مرچی افتتاحی مراگشا شما گندگا ئے کہ ادا تقریباً 3 ءَ چہ 4000 مردم اتکگاں موجود اَں۔ او دیما ٹورنامنٹ انگا برجم ایں۔ اگاں دومی راؤنڈ بروت، ما گوشت کناں کہ 8 ءَ چہ 10,000 مردم ادا لیب ءِ چارگا اتک انت۔ او ایشی وجہ ایشی کہ ادا تقریباً 22 سال ءَ چہ پد مرچی ٹورنامنٹ بوگا ایں۔ ایشی مستریں وجہ ہمیش کہ اے گراؤنڈ غیر آباد بوتگاں، مرچی ما آبادی نیمگا برتگاں۔ اے مئے سنگتانی سجیں جہد و جہد ایں۔ ایشی توکا بہار والی بال کلب گوگدان، گولڈ اسٹار کرکٹ کلب گوگدان، گوگدان ءِ پیر کماش ورنا درو مرچی ہوار بوتگاں و ایشاں ثابت کتا کہ ما چرا بازار و میتگاں کمتر نہ ایں و مئے کرا ہم اسپورٹس ءِ میدان انچو ہمے وڑا آباد کنگ بہ باں۔ کرکٹ و فٹبال ءِ وڑا شما گندگا ئے والی بال ءِ دوستداروک ہم ہستاں، بلے گوشگ بوت سرکار ءِ نیمگا والی بال ءَ ہاسیں دلگوشی دیگ نہ بوگا انت۔ جان سلامتیں چاگردے ءِ واستہ لیب و گوازی سک اژدری انت، پرچا کہ لیبجاہ کہ آباد بنت، گڑا نادراہجاہ ویران بنت۔ عکس کش ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔